السلام علیکم۔ ظاہر صاحب، میں تے مہمان کوں ریسیو کرݨ ڳئے اپݨے تے میں چس آ ڳئی۔ کہ محبت، غم، وچھوڑا، درد کوئی شے ہے۔ محبت، غم، وچھوڑا، درد کوئی شے ہے۔ جیڑھا ساݙا ہے چیزا زرد کوئی شے ہے۔ محبت، غم، وچھوڑا، درد کوئی شے ہے۔ جیڑھا ساݙا ہے چیزا زرد کوئی شے ہے۔ میکوں ݙکھا یا غم کوئی ٻیا ملسی، میݙے بچدے ویندن ہمدرد کوئی شے ہے۔ میکوں ݙکھا یا غم کوئی ٻیا ملسی، میݙے بچدے ویندن ہمدرد کوئی شے ہے۔ اچھا اے عشق تاں بھا ہے مگر میݙا، اچھا اے عشق تاں بھا ہے مگر میݙا، بدن تھیندا ویندا ہے سرد کوئی شے ہے۔ اور جݙاں تیݙا کوئی ناں چاوے اکھیں کولوں، جݙاں تیݙا کوئی ناں چاوے اکھیں کولوں، ہنجوں کیوں تھی ویندن بے پرد کوئی شے ہے۔ ایندے نال میں دعوت ݙیساں سئیں۔